باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرنے اللہ تعالیٰ نے بابرکت ناں نال، جیہڑا بڑا مہربان تے نہایت ہی رحم کرن والا ہے۔ او سیانے آخنے کہ ایک پڑھی لکھی جیہڑی عورت ہے نا، او نہ صرف ایک گھرے نی بلکہ پورے معاشرے نی اصلاح کرنی ہے۔ بے شک۔ جی بالکل، اساں اس ٹائم ایک ایسی جگہ پر بیٹھے ہوئے ہاں جتھے نہ صرف تعلیم دتی جانی ہے بلکہ نال نال تربیت بھی کیتی جانی ہے۔ اساں تساں کی دسی جلاں کہ اس ٹائم اساں بیٹھے ہوئے ہاں موضع گدڑیام، تحصیل سوہاوہ، ضلع جہلم وچ ایک مدرسہ ہے جس نا نام جامعہ سیدہ فاطمۃ الزہرا للبنات گدڑیام۔ اور اساں کول ایک جیہڑی بڑی خوبصورت جی شخصیت بیٹھے ہوئے نا، اسے علاقے نال انہاں نا تعلق ہے۔ ماڑی مراد علامہ حافظ غلام ربانی صاحب، فاضل جامعہ نظامیہ لاہور، زیر نگرانی علامہ خادم رضوی صاحب کول۔ اساں انہاں کول بیٹھے ہاں، اج انہاں کول پچھساں کہ اس مدرسے نی بنانے نی بنیادی وجہ کیا سی، اور اس علاقے چ بنانے نی کیا وجہ سی۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ ماسٹر صاحب آپ کا اور آپ کے ساتھ ہمارے پیارے بھائی ارباب کیانی صاحب کا کہ اساں نا کول تساں تشریف لے آئے ہو، یہ بڑی تساں نی نوازش ہے۔ یہ مدرسہ ایک اپنی فکر، اپنی سوچ سی، یہ معاشرے وچ اصلاح واسطے کوشش جتنی بھی کیتی جائے، اس نے وچ اساں نا بھی حصہ ضرور ہووے۔ اس نے وچ سب تو زیادہ جس ویلے معاشرے چ اگر تساں غور کرو تو عورتاں نی جس ویلے تعلیم و تربیت نہیں، تے ہر گھر وچ خرابی، ہر گھر وچ لڑائی جھگڑا، ہر گھر وچ پریشانیاں۔ تے عورت کی جس ٹائم تساں سواریا، اس نی اصلاح کیتی، اس کی تعلیم دتی، تے اس تو بعد یہ ہوسی کہ عورت جیہڑی ہے، وہ گھر وچ اگر وہ اپنا گھر سواری کنسی تے ایک گھر سوریا، دوسرا سوریا، اس طرح پورا معاشرہ سورے۔ یہ بنیادی وجہ سی، یہ بنیادی فکر سی۔ تے تعلیم میں الحمدللہ لاہور جامعہ نظامیہ تو حاصل کیتی۔ تے اس تو بعد او ساری چیز انہاں فکر پیدا کیتی، استاد گرامی حضرت علامہ شیخ الحدیث علامہ خادم رضوی صاحب، شیخ الحدیث علامہ حافظ عبدالستار سعیدی صاحب، انہاں بڑے بزرگاں یہ فکر پیدا کیتی، ایک دین نا جذبہ پیدا کیتا۔ اوہی دین نا جذبہ لے کے تے اساں اس نا آغاز کیتا الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، مکی یہ ذرا دسی جلو کہ اسپیشلی اس علاقے وچ ہی بنانے نی کوئی وجہ؟ کیونکہ بیسک ماڑا تعلق اتھے نال ہی ہے۔ کیونکہ فرض ذمہ داری بھی یہی عائد ہونی تساں پر کہ تساں اپنے گراں کم کرو، اپنے علاقے چ کم کرو، اپنے گھر کی تربیت تو آغاز کرو۔ دین اسلام اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہی اپنے گھر تو تعلیم نا آغاز کیتا، اس دین نے تربیت نا آغاز کیتا۔ تے اس واسطے اے فکر سی کہ میں اپنے گھر تو، اپنے گراں تو اس چیز نا آغاز کراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ایک تساں کول سوال پچھساں کہ اے جس جگہ پر اساں ہن بیٹھے ہوئے ہاں، اس جگہ پر مدرسہ ہے، اے کیا تساں نی اپنی ذاتی جگہ سی کہ اور ذاتی کا کوشش کیتی ہے، کیا حساب کتاب سی؟ ذرا دسو۔ اے میرے پیارے بھائی، اصل وچ اساں نی، ماڑی اے ذاتی جگہ نہیں، بلکہ اس نے چ خصوصی سمجھ لو کردار سدھیر بھائی نا۔ اے ساڑے بڑے ہی محسن شخصیت نا۔ کہ اساں جدوں میں آغاز کیتا تے پروگرام پہلے اس دوسری جگہ نا سی، لیکن اتھے رستے نی کوئی پرابلم سی، تے سدھیر بھائی پھر انہاں نے بہت بڑے محسن چچا نا راجہ یعقوب صاحب، اے انہاں نی جگہ ہے۔ اچھا۔ تے سدھیر بھائی انہاں نال رابطہ کیتا تے انہاں فرمایا بھائی مکی او جاننے بھی نہیں سن، غیب تو ہی انہاں نے توسط نال انہاں آکھیا جی فی سبیل اللہ میں اللہ نے راہ چ 2 کنال 7 مرلے جگہ ہے جیہڑی انہاں وقف کیتی ہے۔ ماشاءاللہ۔ ادارے واسطے۔ اچھا، کتنا کی عرصہ ہوئی گیا سی؟ جی، اس کی تقریباً 5 سال ہو گئے۔ 5 سال۔ کتنی کامیابی تساں سمجھنے ہو؟ ماسٹر صاحب، اللہ تعالیٰ ساڑی سوچ تو زیادہ کامیابی، سوچ تو زیادہ کامیابی دتی، جس نے وچ الحمدللہ اس ٹائم یعنی 5 ایک سال ہوئے، 5 سال اس نی بنیاد نا آغاز ہے، یعنی 18 چ اس نی آغاز ہویا، تے اس ٹائم تک الحمدللہ 70 بچیاں اتھے تعلیم حاصل کر رہی ہیں، اور اس نے حفظ، درس نظامی، ناظرہ اور سکول نا FA BA تک بھی اساں نی نال اتھے تعلیم ہے۔ ماشاءاللہ۔ میں ایک ذکر کیتا کہ نہ صرف اتھے تعلیم دتی جانی ہے، بلکہ تربیت بھی اتھے کیتی جانی ہے۔ اس نے حوالے نال؟ تربیت نے حوالے نال میں تساں پہلے عرض کیتا بھائی، جیڑی ماڑے اندر سوچ فکر ہے، وہ اے نہیں ہے کہ بہت زیادہ ڈگریاں، بہت زیادہ اے چیزاں بچیاں کی جناب وین، اس کول ڈگری ہووے، لیکن اس نے تربیت نہ ہے۔ وہ گھر وچ اگر اچھا انداز، اچھا اخلاق، اچھی ماں نہ بن سکے تو اس نا فائدہ نہیں۔ تو اساں نی بیسک وجہ ہی ادارہ بنانے نی یہی ہے کہ اساں تعلیم نال تربیت پر زیادہ توجہ۔ الحمدللہ اس نے چ اساں کی دو تین بچیاں جنہاں شادی کیتی، اللہ تعالیٰ نے کرم نال اساں او چیز اثرات محسوس کرنا شروع ہو گئے ہاں کہ بچیاں پر او اثر تعلیم نا اور تربیت نا موجود ہے۔ اچھا، 5 ایک سال وچ کتنے کی بچیاں تساں کول اس ٹائم ہے نا؟ الحمدللہ اس ٹائم 70 بچی ہے، جڑی کچھ درس نظامی نیاں، کچھ حفظ نیاں، کچھ ناظرہ نیاں اور کچھ جڑیاں ایف اے، میٹرک نیاں پڑھ۔ اچھا، جڑا انہاں کی پڑھانے، جڑی تربیت کرنے انہاں نے، او میل سٹاف ہے یا فیمیل ہے؟ فیمیل سٹاف ہے سارا الحمدللہ، کیونکہ بچیاں نا سلسلہ اس نے بچیاں نا ہے نہیں، تے اس نے واسطے یہ ضروری سی ساڑے واسطے کہ اساں فیمیل سٹاف اور فیمیل سٹاف پڑھا رہے بچے۔ جی، کیونکہ یہ جڑی تساں نی گفتگو ہے، امید ہے کہ بہت سارے لوگ سننے ہوسن۔ جی۔ مکی ذرا یہ دسو کہ اس نے چ جڑا فیس نا حساب کتاب ہونا، کھان پین نا حساب کتاب ہونا، وہ کس طریقے نال مینج کرنے؟ محترم، کھان پین نا تو اس واسطے نہیں کیونکہ اساں نا رہائشی مدرسہ نہیں ہے۔ ٹھیک۔ یعنی صبح 7 بجے کلاس لگنی، 2 بجے تک چھٹی ہو جانی۔ اور جڑا اتھے ٹیچرز نیاں تنخواہ، باقی جڑے اخراجات نا، بجلی نے بل وغیرہ ن، اس نے واسطے اساں فیس وغیرہ نا کوئی نہیں ہے۔ جڑے ساڑے کافی سارے دوست احباب نا، معاونین نا، انہاں نے تعاون نال اساں انہاں نیاں تنخواہ پے کرنے آں، مدرسے نا بجلی نا بل پے کرنے آں، فیس وغیرہ نا کوئی کانسیپٹ نہیں ہے۔ الحمدللہ یہ سارا بغیر فیس تو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اس وچ جس طرح تساں ذکر کرن لگے ہو مخیر حضرات نا، تے کیا سمجھے کہ کتنی حد تک تساں نی کوئی سپورٹ کرنے، کتنی رہنمائی کرنے تساں نی؟ بس اے اس نے واسطے شارٹ جواب اس نا یہ ہے کہ اللہ تعالیٰ 5 سال ہو گئے اس دن تک ایسا وہ دن نہیں آندا بھائی جدوں اساں کول تنخواہ نہ ہوئے کہ اساں ٹیچرز کی نہ دے سکاں، یا بس یہی نیت سی کہ اللہ تعالیٰ اساں کی بس یہ نظام چلانے، باقی اساں کوٹھیاں، کاراں، بنگلے اپنے کو نہیں بنائے، تے نہ یہ سوچ ہے، لیکن اللہ تعالیٰ نے فضل و کرم نال نظام چل رہے سن۔ صحیح۔ ماشاءاللہ، اس علاقے بھی خاص کرم ہے کہ اتھے نہ صرف دینی تعلیم دتی جائے، سکول ہونے، بلکہ اتھے مدرسے بھی ہیں۔ جس طرح تساں نا اپنا آبائی گراں جڑا چھڈا ہے، جی۔ اتھے مدرسہ ہے، جی۔ اتھے بچیاں نا ہے، پچھے غوری اسلامک اکیڈمی ہے۔ اتھے ماشاءاللہ یہ بڑا ایک اعزاز ہے اساں کی۔ اچھا، اس وچ تساں کیا سمجھنے کہ لوکاں کی اگر اویئرنس دی جائے اس حوالے نال، بچیاں نی تعلیم نے حوالے نال، تو کیا تساں سمجھنے کہ؟ میرے مرشد گرامی پیر سید ابرار حسین شاہ صاحب خوارزمی مدظلہ العالی، انہاں فرمایا بھئی ہر گھر وچ ایک عالمہ ہونی چاہیے، ہر گھر وچ ایک عالمہ ہونی چاہیے، تاکہ اس، یعنی یہ اساں نا بنیاد ہے، ایک تے مدرسہ ہے نا، تے ہر گھر مدرسہ بننا چاہیے۔ اساں یہ لوکاں کی گزارش کرساں کہ ہر گھر وچوں کم از کم ایک بیٹی اساں کی دیو، تاکہ وہ دین نی تعلیم حاصل کرے، آن والیاں نسلاں تساں دیاں جڑیاں او خوبصورت زندگی گزارن، ورنہ اساں بہت ظلمت اور تاریکی نی زندگی گزار رہے ہیں۔ اس نی سبب اور وجہ یہ ہے بھئی اساں دین تو ناآشنا، دین کی نہیں سمجھیا، جیڑی آسمانی تعلیم سی، جیڑے اللہ رسول نا ساڑے واسطے پیغام سی، سلسلہ تعلیم سی، اقرا نال جس نا آغاز ہویا۔ اس واسطے اے میں عرض کرساں، ساریاں اگے گزارش کرساں کہ ہر گھر وچوں ایک ایک بیٹی اساں کی دیو۔ صحیح۔ جس طرح کہ تساں کافی مطمئن نظر اچھنے ہو کہ مالی حوالے نال کوئی تساں کی اتنی پریشانی نہیں، لیکن پھر بھی اگر کوئی مخیر حضرات اگر کچھ کرنا چاہے تو تساں کوئی، تساں نے کیا کوئی؟ مطمئن میں اس لحاظ نال الحمدللہ کہ ناشکری کرنا یہ بہت بڑا گناہ ہے، نا امید ہونا بھی گناہ ہے۔ لیکن اندرونی حالات وچ اساں بس گزارے نے، کیونکہ کئی سارے معاملات، مثلاً کارپٹ نہیں ہے بچیاں واسطے، اس طرح دیاں ضروریات ہیں۔ اس تو بعد پانی نا بھی سلسلہ تھوڑا جہا مشکل ہے اساں واسطے، یعنی اپنا جڑا باقاعدہ بور نہیں ہے۔ تو لیکن اساں نا، کیونکہ باہر ایک بور سے انہاں گزارا کر رہے ہیں۔ تے باقی چھوٹے موٹے جڑی ضروریات ہیں، او ساریاں کافی ساریاں رہنیاں نا، جڑیاں ادارے نیاں نا کمپلیٹ ہیں۔ لیکن جڑے احباب تعاون کرنا چاہن، اساں انہاں نے شکر گزار ہوساں کہ اللہ انہاں نے رزق چاروں، جان و مال وچ برکتاں دے۔ تے بہت شکریہ تساں نا کہ اللہ تعالیٰ اساں جتھے جانے آں، آخر وچ پیغام لازمی گھنے آں۔ اسپیشلی اج اس حوالے نال کہ جڑا تساں بچیاں نے مدرسہ بنایا ہے یا بچیاں نے حوالے نال بھی کوئی ایسا جامع جہا پیغام دیو کہ جڑا ایک تے سب تو پہلے یہ عرض ہے کہ اس نے ذمہ داری بہت زیادہ ہے۔ بچیاں نا ادارہ بنانا اور اس کی چلانا بہت مشکل کام ہے، بچیاں نی بنسبت۔ ہن اساں یہ ذمہ داری لئی ہوئی ہے تے احباب نال یہ تعاون ہے، یہ گزارش ہے کہ ایک تے او بچیاں کی موقع دین، یہ تعلیم حاصل کرنے۔ دوسرا، اس نے نال ساڑے دست و بازو بنن، تاکہ اساں مطلب اچھی کامیابی حاصل کر۔ کلا کوئی بندہ کچھ نہیں کر سکنا۔ جس ویلے چار دوست احباب ساتھ کھڑے ہونے اخلاقی لحاظ نال، مالی اعتبار نال، تو اساں دین نا کام اچھے طریقے نال کر سکساں۔ اور یہی ساڑا پیغام ہے کہ دین واسطے اپنی زندگیاں چوں کچھ نہ کچھ وقت نکالو، تاکہ تساں نی زندگی بھی آسان ہووے تے آخرت بھی آسان۔ کوئی شک نہیں جی۔ اس نال ہی جی قاری صاحب، تساں نا بہت بہت شکریہ جی۔ شکریہ جناب۔ اللہ سوہنا تساں نے اس ورثے چ برکت پائے جی۔ آمین۔ بہت سارے بچے جیہڑے نے کامیاب ہون۔ اجازت چاہساں جی۔ او ایک گل آخنا چاہساں کہ اگر ایک بچی کی یا بچے کی اگر کوئی تعلیم دلوانے ہو، وہ نہ صرف دینی ہوئے، نہ صرف دنیاوی ہوئے، بلکہ دوئے لازم و ملزوم نا، بلکہ اس نال اگر تربیت ہوئی جائے تو سونے پر سہاگا ہے جی۔ اس نال اجازت چاہنے ہیں، اللہ سوہنے حوالے۔ جی بالکل، اساں کول ایک علاقے نی بڑی سماجی اور جیہڑی فلاحی شخصیت نا، اور بہت ہی اچھے نعت خوان نا، ماڑی مراد محمد سدیر صاحب گریڑیام تو انہاں نا تعلق ہے۔ انہاں کول ذرا پچھساں اس مدرسے نے حوالے نال کہ اس مدرسے نے اچھنے نال کیا تساں نے علاقے چ کوئی بہتری آئی دی۔ بسم اللہ۔ جی، بہت شکریہ جناب۔ اصل گل یہ ہے کہ ساڑے اس علاقے چ بچیاں نی تعلیم نا بہت مسئلہ سی۔ بچیاں نا مدرسے تے ہے سن، تے تساں پتہ ہی ہے کہ ایک پڑھی لکھی بچی ایک پورے خاندان نی تربیت کرنی ہے۔ اس واسطے ساڑی یہ خواہش سی کہ ایسا کوئی ایسا کم ہوئی جائے کہ بہترین طریقے نال کوئی ایک مدرسہ بنے جڑا بچیاں نی تربیت کرے۔ تے الحمدللہ اللہ تعالیٰ اساں موقع دتا تے اساں جناب او قاری صاحب نی وساطت نال، اللہ نے حکم نال، یہ سارا کم اللہ نے حکم نال ہویا۔ تے انشاءاللہ یہ مدرسہ بنیا جی، جنہاں چ ساڑے گراں نے یا علاقے نے بندیاں بہت اچھا ماشاءاللہ تعاون کیتا ہے۔ تے اس تو بعد جڑی پڑھائی ہے، اس نے حوالے نال بھی کافی اساں انشاءاللہ مطمئن ہاں اور کوشش کرنے پے ہاں کہ اس وچ مزید بہتری آندی جائے۔ اور باقی علاقے نے لوگ جڑے جنہاں نیاں بچیاں پڑھنیاں، انہاں نال ماڑا رابطہ ہونا ہے تے او انشاءاللہ کافی مطمئن نے۔ تے انشاءاللہ می امید ہے کہ انشاءاللہ یہ جڑا باغ لگا ہے نا، یہ ایک دن دور نہیں ہے او وقت کہ بہترین پھل دیسی اور ایک بہترین معاشرہ انشاءاللہ تشکیل پاسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، تساں کیونکہ علاقے نے بندے ہو، تساں نا گراں وچ ہی ہے، تحفظ نے حوالے یعنی کہ سیکورٹی پوائنٹ آف ویو نال کیا تساں سمجھنے ہو؟ کوئی ایسا ویسا مسئلہ نہیں، کیونکہ لوگ سننے، کیونکہ سب سے زیادہ مسئلہ ہی خواتین دی تعلیم نا یہ ہونا کہ اس تے سیکورٹی پوائنٹ آف ویو نال ذرا صحیح ہونی چاہیے۔ صحیح بات۔ اس نے بارے ذرا۔ اصل گل اس طرح نی ہے کہ ساڑا انشاءاللہ علاقہ کافی سلجھیا ہے اس حوالے نال۔ صحیح۔ کہ اس طرح نے معاملات وچ ہر بندہ مخالفت کرنا، کہ کوئی بندہ بھی غیر اخلاقی کوئی حرکت کرسی، کسے جگہ بھی کرسی، انشاءاللہ ساڑے لوگ سمجھدار ہیں اور اسی او ٹوکنے۔ اس نی وجہ تو اس طرح نا کوئی واقعہ انشاءاللہ باقاعدہ جتنے بھی ینگ مین ہیں ساڑے علاقے چ یا بزرگ ہیں، وہ باقاعدہ ہر بندہ سمجھنا کہ اس باغ نی اساں انشاءاللہ نگہبانی کرنی ہے۔ تے انشاءاللہ ایسا کوئی مسئلہ نہیں ہے 5 سال تو، اور می امید ہے کہ نوجوان نسل آئندہ بھی اس طرح انشاءاللہ کوئی مسئلہ نہیں ہون دین لگی اور باقاعدہ ہر بندہ اس باغ نی حفاظت کرے۔ انشاءاللہ۔ اچھا، بہت بہت شکریہ تساں۔ بہت شکریہ، جزاک اللہ، بہت مہربانی، بہت شکریہ۔